ساݙے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہوں رستم پاکستانی انعام بٹ، عزیر خان سٹوڈیو والے۔ بڑی زبردست کرتیاں آپ کے لیے لاتے ہیں، تو ضرور دیکھا کریں، تو بہت انجوائے کیا کریں۔ انہاں دے ناں دی تاڑی تے مارو۔ ہاں سئیں، ہاں، حمید بھائی نال۔ اے ساݙے اللہ بخش خان میرے مالک بیٹھن۔ اللہ بخش خان، اے ساݙا پردیسی پہلوان، انعام دی بھرپور حوصلہ افزائی کرو۔ ونڄ میرا ٻچہ۔ ہاں، سݨو۔ اے آندے کجھ ݙو ٻول سݨ ڳئے۔ اے کاشی پہلوان چیمپئن ہے گوجرانوالہ۔ جت جیوس۔ اے ہیوے مومن پہلوان ارائیں، پٹھا سعید پہلوان ارائیں۔ کشتی نہ لے پاسا، کشتی پھاکا۔ ہاں، شاباش۔ میں ݙیندا پیاں آواز۔ توجہ۔ یار، ادھر ذرا ہٹو۔ اے تھوڑا کھلے تھی، میں ذرا ڈاکٹر صاحب کوں سݙینداں۔ میں دعوت ݙیساں اپݨے سوہݨے بھرا کوں، ڈاکٹر فخر عالم خان گرماݨی کوں۔ او آہدے پئن، تہاکوں میں کشتی دے ترائے تحفے ݙینداں۔ ڈاکٹر فخر عالم خان گرماݨی اتھاں میݙے کول آوسی سپیکر تے، تہاݙی کمال مہربانی۔ ہک ڈاکٹر فخر عالم خان دے ناں دی تاڑی مارو، پینے چاوے ڈاکٹر فخر عالم، تاڑی مارو زوردار۔ ڈاکٹر صاحب، ایویں ہک 2 منٹ آسو ساݙے کولوں، اللہ تہاݙی زندگی رکھے۔ شاباش میرے شیر۔ میں آواز تے ݙتی ہے سئیں، اڄاں تک آیا تے کائنی۔ اختر پہلوان گدارا کتھاں کھڑی اختر؟ آ اٹھ، آ یار، تیرے چ نا۔ او سݙیندا پیا، ونڄو، ونڄو، ملیو۔ او آہدے پیڑے چ آ ونڄ۔ شاباش جیویں۔ ڈولی خاموش۔ خاموش۔ ڈاکٹر صاحب، ہک منٹ۔ تیݙے نال جو سیت جہان دی ہے، تیکوں بخت جو ہے، تیݙی ڳالھ ہے۔ سݨو، اللہ واسطے میݙی ڳالھ سݨو۔ اور تھوڑا سڄے ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ شاباش۔ جیون میݙے شیر، جیون میݙے شیر۔ ہے یار، ہے ایک منٹ۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش میرا ٻچہ، مکاؤ، مکاؤ میرے شیر، مکاؤ۔ توں بچ، توں ڈھا مومن پہلوان۔ شاباش، شاباش۔ یار خراب ہے، تساں میکوں تنگ کیتے، قسم خدا۔ شاباش، شاباش میرے شیر۔ میری جتی توڑ سکتے ہو۔ شاباش۔ شاباش شیر دے ٻچے۔ ہاں، ہاں، ہاں۔ اللہ بندے زندگی رکھے۔ شاباش، شاباش، شاباش۔ جت جیوے میرے شیر، جت جیوے میرے شیر، جت جیوے۔ نہ، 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 نہ۔ شاباش کاشی پہلوان، شاباش شیر دے ٻچے، شاباش، شاباش۔ اللہ تہاݙی زندگی رکھے میرے ٻچے۔ ہٹ، ہٹ ونڄو۔ ہٹ، کھلا تھی ونڄو۔ شاباش، شاباش، ڈاکٹر صاحب، اور تے۔ چھک، چھک، توں ڈھا، توں چھک، توں ڈھا۔ مارکا۔ توں چھک، توں ڈھا۔ مارکا۔ شاباش، شاباش، ڈاکٹر صاحب، اور تے۔ چھک، چھک، توں ڈھا، توں چھک، توں ڈھا۔ مارکا۔ شاباش، شاباش ڈاکٹر صاحب، اور تے۔ چھک چھک توں ڈھا، توں چھک توں ڈھا۔ مارکا۔ جیویں، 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 جیویں منو خان گرماݨی، ڈاکٹر صاحب میرو۔ محمد نے بڑی پیاری کشتی ڈھا کیتی ہے۔ اوندے نال انعام دی بھرپور حوصلہ افزائی کرے۔ میری مہربانی ہے سئیں، کمال مہربانی۔ شاباش، شاباش، شاباش۔ ہاں، ہاں، تیز کر۔ حاجی اسلم خان شاباش، شاباش، سونارا۔ چاہیے، چاہیے، چاہیے۔ حاجی اسلم خان سونارا، انہیں وی الونسر کوں 1000 روپیہ انعام ݙتے، جیڑھے پچاراں دے وݙے بھائی ہن، کمال مہربانی ہے۔ شاہد حسین ایس ڈی او صاحب، اساں انہیں دے ٻہوں ساݙے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں رستم پاکستانی انعام بٹ، عزیر خان سٹوڈیو والے بڑی زبردست کشتیاں آپ کے لیے لاتے ہیں، تو ضرور دیکھا کریں، تو بہت انجوائے کیا کریں۔ انہاں دے ناں دی تاڑی تے مارو چا زور۔ کھڑے، اے گجرانوالے ونڄ کے آکھے، منو خان، ڈاکٹر فخر عالم خان گرماݨی دے میلے تے میکوں کیجھی داد ملی۔ 5 سیکنڈ دے ناں دی انعام بٹ they ناں دی تاڑی۔ 5 سیکنڈ دے ناں دی تاڑی۔ مہربانی ہے، کمال مہربانی ہے۔ میرا حاجی اسلم خان۔ پہلی کشتی آ ہوئے۔ عزیر خان سٹوڈیو ہے جیڑھا نا، ایندے تے اچھیاں توں اچھیاں کشتیاں آندن۔ تساں مہربانی کرو، ایں چینل کوں سبسکرائب تے لائک we کرو تے کمنٹس وی نال کرو تے ایندی تعاون کرو نا، کیونکہ سب توں اچھیاں کشتیاں، مووی وی اچھے طریقے نال بݨدن، سلو مو ہر جی، جی۔ وی آئی پی ہوندے، ایندے تے تساں سپورٹ کرو سارے۔ توجہ ݙیو نا، مہمان تنگ نہ تھی ونڄن۔ شاباش شیر دے بچے۔ ہݨ سݨو، توجہ، میرزادے چپ، میرزادے چپ۔ بھٹی خان دستی کرا ݙتی ہے اپݨے میلے تے۔ بھٹی خان دے میلے دی 5 سیکنڈ دی میکوں تاڑی سݨواؤ۔ تاڑی سݨواؤ بھٹی خان دے میلے دی۔ مہربانی بھٹی خان، عوام دے نشے لہا ݙتے۔ امان، شاباش۔ تاڑی مارو، تاڑی مارو۔ عمر بادشاہ، ہائے، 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 ہائے۔ جوانی دا تاڑی نہیں بنتا، شاباش۔ شاباش۔ جیون میرے شیر، حاجی پپو پہلوان رہی، اللہ زندگی رکھس۔ پہلوان نال بہت بڑی محبت رکھے حاجی حسنین پہلوان۔ لڳو میرے بچے۔ سارے میلے دا ماݨ ہے، سارے میلے دا ہار تے سنگار ہے۔ میلہ انہاں دے نال سوہݨا ہے۔ ہاں؟ شاباش میرے شیر۔ اور ملک احمد یار حجرات صاحب، اساں انہاں کوں ویلکم۔ میرا سوہݨا بھرا سردار بھٹی خان دستی، برادر ایم این اے۔ شاہد حسین بریال اور ملک احمد یار حجرات صاحب، انعام پارٹی بہت بڑی حوصلہ افزائی۔